بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم ناظرين سوجهرو نيوز ۾ ڀليڪار گهوٽڪي مان خبر ڏيندا هلون ته مذهب مٽائي اسلام قبول ڪندڙ سکر واسي ناري جو موت مار ڌمڪيون ملڻ خلاف احتجاج گهوٽڪي مان سوجهرو نيوز رپورٽر سڌير احمد ميراڻي موجب سکر جي ايوب گيٽ جي رهواسڻ فاطمه گهوٽڪي ۾ احتجاج ڪندي چيو ته پهريان مان عيسائي مذهب سان واسطو رکندي هيس، منهنجي شادي وسيم مسيح سان ٿيل هئي، جنهن مون مٿان تشدد ڪري گهران ڪڍي ڇڏيو، 5 مهينا پنهنجي والد سان گڏ رهندي هيس، منهنجا والدين منهنجي زبردستي ڪنهن ٻئي سان شادي ڪرائڻ چاهين پيا، مون اسلام کان متاثر ٿي مولانا مفتي محمد نذير احمد عثماني رئيس جامعه دارالعلوم سکر ۾ اسلام قبول ڪري فياض احمد گڏاڻي سان پسند جو پرڻو ڪيو آهي. منهنجا مائٽ منهنجا جاني دشمن ٿي پيا آهن. اور جو اياز فياض هي ان ڪي گهر والون ڪو پريشان نا ڪيا جائي هم دونون ني اپني مرضي سي شادي ڪي هي اور اس ني نا مجهي ڀڙڪايا نا ڪجهه اور هم دونون ڪي اپني مرضي هي مين ني اسلام قبول ڪرني ڪي بعد اياز سي فياض سي شادي ڪي هي اور وو اب ميرا شوهر هي. جو ميري گهر والي اور جو ميري شوهر پهلي والي وو همين ڌمڪيان نا دين اور هم لوگون ني اپني مرضي سي شادي ڪي هي لهٰذا همين تنگ نا ڪيا جائي.